ڪيا ويچاري اوس ڪارڻ ڪوهياري. ڪيا ويچاري اوس ڪارڻ ڪوهياري. گهڻا. او ڪيا ويچاري اوس ڪارڻ ڪوهياري. گهڻا. گهڻو پڇائين ڏوٿيء سدا دير رهندس. او گهڻو پڇائين ڏوٿيء سدا دير رهندس. لمو ڏوري لس. او لمو ڏوري لس. لمو ڏوري لس. ستي سڱر پٽين. لمو ڏوري لس. ستي سڱر پٽين. اچو اچو چون. او اچو اچو چون. ويا ته گهوريا وي. اچو اچو چون. اچو اچو چون. وي ويا ته گهوريا سرتن سانگ سکن سين. او سرتن سانگ سکن سين مون جيئن رتن رون. او سرتين سانگ سکن سين. مون جيئن رت نه رون اهي مر ويٺيون هون. او مر ويٺيون هون مون سانگاٽو سور ٿيا. مون سانگاٽو سور ٿيا. سرتيون سوريجن جي ڪوٺيون پٿر خون. گهاء نه لڳن گهٽ جو هيريا مان چوريون. هو چيتاريو نه چون پار منهنجي پرينء جا. او سرتيون سوريچن جي ڪوٺيون پٿر خون. گهاء نه لڳن گهٽ جو. او گهاء نه لڳن گهٽ جو ايريا مان چورون. چيتاريو نچون پار منهنجي پرينء جا. او ويو ڀاروچو نڪري هاڻي ڪريان ڪيئن. او ويو ڀاروچو نڪري. او ويو ٻاروچو نڪري هاڻي ڪريان ڪيئن. او سج الٿي سين. او سج الٿي سين. سٽون ڏيندس سڃ ۾. او سج الٿي سين. سٽون ڏيندس سڃ ۾. سرتيون او سرتيون سجي سڃ متان ڪا مون سين هلي. او سرتيون سجي سڃ متان ڪا مون سين هلي. پاڻي ناهه. او پاڻي ناهه پنڌ گهڻو اڳيان رائو رڳي رڃ اڳيان رائو رڳي رڃ متان مري وڃ. او متان مري وڃ ڪاڏي پاراتو پرينء کي، ڀينر هن ڀنڀور ۾، ڀينر هن ڀنڀور ۾، گهايل ٿي گهاريان. او ڀينر هن ڀنڀور ۾، گهايل ٿي گهاريان. ڀينر هن ڀنڀور ۾، گهايل ٿي گهاريان. او سڄڻ جي سانگ ويا، او سڄڻ جي سانگ ويا، سي ئي ٿي ساريان. او سڄڻ جي سانگ ويا، سي ئي ٿي ساريان. سي ڪيئن وساريان جي وٽان مون واٽ ٿيا، او وٽان مون واٽ ٿيا سي ڪيئن وساريان جي وٽان مون. آ ڪي ساٿي ڏٺ جي مون ويڙهه وڃايا، او آ ڪي ساٿي ڏٺ جي مون ويڙهه وڃايا. روئارت مڃٺ. او روئارت مڃٺ هاڻي تن هوتن کي. روئارت مڃٺ هاڻي تن هوتن کي. ڪل نه پيم ڪا. او ڪل نه پيم ڪا تڪو هوت وٺي ويندا. او ڪل نه پيم ڪا، او ڪل نه پي. او ڪل نه پيم ڪا تڪ هوت وٺي ويندا. ادا ڏيرا تڪ هوت وٺي ويندا. او ڪوهي ڪمي هليا، او ڪوهي ڪمي هليا ٻانڀڻ ڪري ٻيرا. او ڪوهي ڪمي هليا ٻانڀڻ ڪري ٻيرا. او پسان شال اکين سين، او پسان شال اکين سين. او ڪوهي ڪميڻيء هليا. ٻانڀڻ ڪري ٻيرا. ڪل نه پيم ڪا، او ڪل نه پيم ڪا، تڪو هوت وٺي ويندا. ادا ڏيرا هوت وٺي ويندا. ساجن سيڻن لڏيو، ساجن سيڻن لڏيو. پوء ٿي پڇان پيرا. ڪل نه پيم ڪا، او ڪل نه پيم ڪا. ته ڪو هوت وٺي ويندا. اوت ڪوت وٺي ويندا. ٻڙڪن ٿا ٻانڀڻ جا. او ٻڙڪن ٿا ٻانڀڻ جا. او جگر ۽ جيرا. ڪل نه پيم ڪا. او ڪل نه پيم ڪا. ته ڪو ته وٺي ويندا. ته ڪو ته وٺي ويندا. ادا ڏيرا هو ته وٺي ويندا. هو ڏايئي نه ڏاگهن کي. اوڏائي نه ٻاڏاگهن کي، وڳئي نه تنهن ويرا. او وڳئي نه تنهن ويرا. ڪل نه پيم ڪا. او ڪل نه پيم ڪا ته ڪو هوت وٺي ويندا. سائين محمد علي شاهه ته سدائين امر هوندي. سدا حيات هوندي پنهنجي ان درد ۾، پنهنجي انهن ڏکن ۾، انهن تڪليفن ۾ سڄي زندگي تو پورهيتن جي لاء جدوجهد ڪئي. انقلاب ۽ آزادي جي لاء جدوجهد ڪئي. سدا امر هوندين. يا روح ۾ آئين، سدا گڏ هئين ۽ سدا گڏ هوندين. منهنجي لاء ته تون ڄڻ سدا امر آهين. آء ڄڻ ته تنهنجون ڳالهيون، تنهنجون يادون انهن ۾ سدائين تون امر هوندين. ۽ لطيف جي ان سسئي کان وڌيڪ آئون توکي ڪهڙو ٽربيوٽ ڏيان؟ ۽ ڏکين جيڪا زندگي جي راهن تان تو ڀرپور تو زندگي گذاري، تو تي لک سلام هجن تو تي. ۽ توکي هي سنڌ جي مٽي جيڪا سا اها به جيڪا سو نصيب ٿئي پئي توکي. ۽ سنڌ جي ماڻهن جو هي مان، هي مرتبو، دنيا جي ماڻهن جو، دنيا جي پورهيت مسڪين ماڻهن جو سلام آهي توتي. سدا سلامت هوندين، سدا سلامت هوندين پنهنجي ڳالهه. آئون مچوان وڃ، جڙيو هجين جند ۾. ڀاڃوڙ منهنجي بت جي ڀاڪر پائي ڀڃ. مڙ، منٿون مڃ ته رهيو اچي روح کي. اسان جي اڳي دل ٽٽي وئي، اسان به اڳي وڃان وڃان پئي ڪئي. اهو درد هو. اهو درد آهي جيڪو وڃڻ نه ٿو ڏئي. ائين نه وڃي ها. وٺيو وڃي ها. ڏاڍو جيئڻ ڏکيو ٿي پيو. سدا سلامت هجين. سدا سلامت هجين. امر هجين. انهن يادن ۾، انهن پورهيتن جي آهن ۾، انهن ڳوڙهن ۾، ان سنڌوء ۾ سدا امر هجين. او طاهره جيجي جي پيار ۾ سدا امر. سدا امر هوندين سنڌ جي ڇولين ۾. سدا امر هوندين تون ان سمنڊ ۾. ان سنڌو سمنڊ ۾ سدا امر هوندين. جنهن جي لاء سڄي زندگي ان کي زنده ڪرڻ جي لاء تو پنهنجي سڄي زندگي تي وقف ڪري ڇڏي. ۽ جيستاڻي هي سنڌو آهي، جيستاڻي هي سنڌ آهي، تيستاڻي تون سدا امر هوندين. سدا امر هوندين، سدا امر. هايا ويو ڪيئن ويو ڇو ويو ڳالهائڻ هاڻ انهيء کي لطيف پڙهيوسين. وڏو ماڻهو هو دنيا جو، مرڻ کان اڳي چئبو آ، هو ته مرڻ کان اڳي ئي ڪڏهوڪو مري ويو. جيڪي ماڻهن سان ڪونه ٺهندا هئا جا مخالف هئا، اهي به اٺ ڳالهه ٿا ڏين. اهي به چون ٿا محمد علي شاهه تمام وڏو ماڻهو هو، تمام وڏو ماڻهو هو ته انهن ماڻهن منجهان هو جنهن جي لاء لطيف سائين چئي ويو آهي جو ها انهن ماڻهن هي وقت کان اڳي الائي ڪيترا دفعا جو غزالبن سان واد وٽڪائي چئبو هو. مرڻ اڳي جي مئا سي مري ٿيا نه مات، هوندا سي حيات جيئڻا اڳي جي جيئڻ. هي وقت کان اڳي ئي جيڪو آهي سو جي ويو آهي، جو گهڻو جي ويو آهي. آء سدا امر جياپي سدا حيات ۽ تيستائين جيڪو آهي سو انهن جا اهي خواب، انهن جا آدرش، جيستائين انهن جا جيڪو آهي سو اهي جيڪي آهن مقصد انهن جا، هي پورهيت ماڻهو جيستائين جيڪو آهي سو آزادي، انقلاب ۽ خودمختياري جو سک جو ساهه ڏتا ٿو، تيستائين سائين جو درد سارو هوندو ۽ تيستائين اها جدوجھد جاري رهندي. اها جدوجھد جنهن به جاري ڪئي، جنهن به اهو سائين جو علم کنيو، ان سائين کي ڄڻ ته زنده ڪري ڇڏيو. اهو زنده سائين ان سان گڏ زنده هلندو ۽ اهو ظلم جي خلاف اهو جيڪو علم آهي، اهو سدائين بلند رهندو، سدائين بلند رهندو. شاهه، سچل، سامي، گروڙي، خواجه محمد زمان سڀئي دنيا جا روح توهان سان گڏ آهن. سدا امر هوندو جيڪڏهن نه انقلاب، آزادي ۽ انسان ذات جي سک، سلامتي ۽ خوشي جي لاء جيڪڏهن توهان ارپي ڇڏي ته سدا سلامت، سدا امر، سدا امر، سدا امر، سدا امر.